تو واجہ اتر مرچی تکلیف مکتیں تو پدا مزنیں گوشت، کباب، نان لوٹائینتا۔ واجہ ورگ واسطہ پریشان مبی، ادا منی کھاتہ پچیں۔ آؤ جا۔ آؤ، کھاتہ منی پچیں ادا۔ ہاں۔ باقی او ورگا چہ بعد منا تئی گوما لہتے گپ و تران ہستیں۔ او دگہ مسئلہ و مسائل و جیڑہ منا تئی گوما ہستیں۔ او انشاءاللہ ورگا بعد من تو شاں گپ و تران کنیں۔ جیڑہ لہتے واجہ ترا؟ جی ہو۔ بلے واجہ یا جیڑہ مگو، اش پدا مگو بلا بدے۔ ان، ان، بل واسطہ پریشان، منی کھاتہ پچیں گا۔ ہو؟ نہ، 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 یہ جیڑہ ہر چوڑے جیڑہ بھی انشاءاللہ حل بھی مسئلہ۔ انشاءاللہ۔ بسم اللہ کن۔ بسم اللہ۔ تو واجہ ورگ و من تو دگہ آپ جوشی دگہ چیزے لوٹانے تئی واسطہ؟ بس واجہ، بس برابر ہے واجہ، آپ جوش نہ ورا مرچی میدہ کم سیٹ سیٹ نہیں۔ اچھا، واجہ مئے گپ و تران و مئے جیڑہ ہمیشہ۔ ہاں۔ اے گوما کہ اے مزنیں ووٹ نزدیکانی۔ ہاں۔ نی ما وتی حلقہ توکا یک آزاد امیدوارے ہاں۔ ہاں۔ تئی وڑیں براتے ماشاءاللہ یک شریں عزتے ہستے، یک شریں پجارے ہستے۔ ہاں۔ وتی علاقہ توکا۔ ہاں۔ منا تئی ہمراہداری سک باز ضرورت ہے، مشا تو منی گوما ہمراہداری بکنے۔ گوڑے ہم چینی کو، اے چونی جیڑہ ایشی ہے۔ واجہ بلے گپ ما شر رہا، بلے یا چیزے ہستیں۔ جی ہو۔ واجہ منا پدا پشتا قوم گون انگو۔ او۔ ما اگاں واجہ تئی ہمراہ بباں، پدا تو ہنوگیں دورا زانے، پدا اشی بہا بتا گون اشی ہمراہ ہیں جا۔ واجہ ما مرچی یقین ہے کہ تو ہر حساب یعنی مردمانی شگانا و ہچ وڑا تو مرچی پشتا کشے۔ واجہ ہمشی کہ بلوچاں وقتاں کہ بتلی جتا، شی تاسی آپ 100 سال وفائیں۔ مرچی تو منی لوگ آتکے، من ترا عزتی و احترامی داتا، یک شریں وڑیا کہ تو تقریباً 3000 کباب گوں 10 ڈک نگنا وارتا۔ تو ہرچ وڑا من یقینی کہ تو مرچی من گوما منی پارٹی توکا شمولیت کائے۔ واجہ من مجبور مکن زیادہ، من یالن شیا ترا اچھے بلائیں ڈاکی جا، نا نٹ تر ڈاکی جا، نو ایڈیا ہے بجا۔ واجہ تو من مجبور، زیادہ من مجبور کنے۔ جیو۔ گڑا واجہ تو بنے دے دا۔ جیو۔ مرو واجہ جلابی زیرا۔ واجہ جلاب و مضر صحت، صحت و اکثر نقصان، جلاب تو چی کنے؟ من جلاب زیرا تی نانا کشا نا، تو سے نان واجہ وارتا نا۔ بنے واجہ، بنے جا۔ نگران ترا تارنا بنے۔ معاف نام؟ معاف، معاف۔ ہاں؟ او پرچی ان کے میں منا لو۔ شر، شر، شر۔